اسان توکي رشتو ڏيان. پر رشتو ڏيندوسين تڏهن جو اسان وٽ رسم آ ته اسان وٽ جيڪو رشتو وٺڻ ايندو اهو پنهنجي ڳچيء تي سوئر کڻي اچي. تون به سوئر کڻي اچ. او نيارا حق ڪند علم نصيب بي حساب بي ڪتاب بي عديد. لفظ نڪرو ٻڌو. متان به ڀل ۾ ڪڏهن ان تربار ڏي اک کڻي نهاري. واه واه پيرن جا پير. صنعان چيو، مان سوء رکڻ لاء تيار. اڃا ٻي سزا ڪهڙي مليس؟ گناهه ۾ جو مطاع کي پهريائين چيو، ڀلي ظاهر ۾ ٽپ ٽاپ هجي پر دستگير جو دشمن مان ڪچو لفظ ڪونه ٿو چوان پر گناهه ۾ مبتلا هوندو. مولانا رومي وري ڇا ٿو چوي؟ واه ري واه رومي. فرمائي ٿو اوليارا حسب قدرت از اله تير جسته باز کرده رد زرا. زنان سوئر کڻي اچ، رشتو توکي ڏيان ٿو. ايتري مريدن جو پير مٿان سوئر کنيو پيو اچي. رشتو مليو، چئي ٿو سنان اڃا هڪڙي ڳالهه رهيل آ، جنهن ڏينهن شادي ٿيندي، ان ڏينهن اسان جي رسم آ، اسين گهوٽ ڪنوار کي سوئر جو گوشت کارائيندا آهيون، اهو کائڻو پوندي، شراب پيئڻو پوندي، چئي ٿو مان شراب پيئڻ جي لاء تيار آهيان، الله جي ڪامل وليء شيخ فريد الدين عطار جي اکين ۾ لڙڪ اچي ويا، جنهن ڏينهن شادي پئي ٿئي، اڃا شراب کي هٿ ۾ کڻي مٿي جهڪو ڪري ته فريد الدين جي اکين ۾ لڙڪ اچي ويا. روئي ٿو چئي ته پير منهنجا بادشاهه جيلاني جليل دادلا درگاهه جا خاوند جا خليل حسني هيڻو آهيان ٻاهر ٻيڻ وسيل داتا منهنجي دل کي ڏي دلاسا دليل ذلت ڪيس ذليل رس بادشاهه بغداد جا. او سائين مهرباني ڪري اسان وارو پير صاحب وڃي ٿو. سائين مهرباني ڪيو هاڻي نوان نوان فارمي به دستگير کي ٿا توهان سڏ ڪيو اهو شرڪ آ فلاڻو آ ٽيڙو آ ڪهڙي حديث ۾ لکيل آ ته شرڪ آ ڪهڙي قرآن جي آيت ۾ لکيل آ ته شرڪ آ جاهل توکي علم ئي ناهي اسان وٽ ته ڪئين دليل موجود آهن. پر مان چوان ٿو ته ڪروڙين ملا ڀان سعيد آباد، ٽلٽي، ڪائنات جي ڪهڙي به ڪنڊ مان وٺي اچو، مان سيد عبداللطيف ڀٽائي جي قدمن جي مٽي تائين انهن ملن کي قربان ڪرڻ جي لاء تيار آهيان. جڏهن دستگير باچا پير کي اهڙو جان سڏ ٿو ڪري، نئون تون فارمي نڪتو آهين. ميران شاهه مدد ڪر. اهو اصل ۾ ڀٽائي ويو هو هنگلاج. هنگلاج ۾ جوڳين کي ٽڪر هنئي. جوڳين جون مرليون بند، جادو پٽ. جوڳين چيو ته اسان جي روزي ٿي بند ٿئي، ڪات ڪهاڙا کڻي شاهه عبداللطيف ڀٽائي جي پويان لڳا. علائقو هنن جو هو. شاهه صاحب کي پنهنجو مرشد قادري ته هيو، پنهنجو مرشد بغداد وارو ياد آيو. چئي ٿو ميران شاهه مدد ڪر، دانهن سڻي دادي آهي عبداللطيف جو، حسني تون هادي بادشاهه بغدادي ڪر ڪمار مريد تي. ميت مدگن جو ڀير. دستگير فرمايس، عبداللطيف گهٻراجان نه، زمين کي اشارو ڪرڻ تنهنجو ڪم آهي، چيرڻ منهنجو ڪم آ. ڪات مٿان کڻي ۽ اشارو جو ڪين زمين مان سڌو ڀت جي دڙن تي اچي ڊٺو. فريد الدين ڏٺو پير صاحب شراب پيو کڻي. چئي ٿو ميران شاهه مدد ڪر. غوث اعظم وضو پيا فرمائن. اهي وضو ڪندي پنهنجي هٿن مبارڪن ۾ پاڻي کنيو. اهي جهٽڪا وصولي هنيو. ڪٿي بغداد، ڪٿي فلسطين. پر نبي جي حديث آ ته ولين جا خدا ٿو چئي مان هٿ ٿيندو آهيان. حديث ٻڌو، لا يزال عبدي يتقرب الي بالنوافل حتي احببته فاذا احببته كنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها وفي روايه ولسانه الذي يتڪلم به. هي گهڻا ماڻهو ڪندا آهن حديث ۾ آهي حديث ۾ تون انهن کي چئو توهان جي اهل حديث جو چوٽي جو مولوي آ ناصر الدين الباني. ان خود لکيو آ ته اها حديث صحيح آ، خدا ٿو چئي مان وليء جا هٿ، دستگير جي معنيٰ به اها آ، هٿ وٺندڙ، عالمن لکيو ته وليء جا هٿ خدا ڪيئن ٿيندو، خدا ته هٿ ٿيڻ کان پاڪ آ، خدا پير ٿيڻ کان پاڪ آ، خدا اکيون بنجڻ کان پاڪ آ، خدا ڪن بنجڻ کان پاڪ آ، پر ولين جي هٿن ۾ اهڙا ته پاور پيدا ٿيندا آهن جو مريد ٽلٽي ۾ ويهي سڏ ڪري، بغداد وارو سائين ٽلٽيء ۾ ويٺي پنهنجي مريد جي هٿ ۾ هٿ وجهي سڌو پنهنجي ناني جا جلوا ۽ ديدار ڪرائيندس. اسان سنين جا سڀ پير ڀلا، دستگير جو در سبحان الله. اڄ ٻچڙن جي در تي آيا هوس سهڻا. چئو ته سهي نه. اسان سنين جا سڀ پير ڀلا، دستگير جو در سبحان الله، دستگير جو در سبحان سڀ پام دنيا ۾ کائين پر يارهينء جو لنگر سبحان الله، يارهينء جو لنگر سبحان آهي. حسني حسيني آل علي ٿي امر جي پيدا آيو ولي ادا تنهنجي منهنجي مرشد جو آهي سارو گهر سبحان الله آهي سارو گهر سبحان الله. فريد الدين چيو سائين مهرباني. مهرباني ڪر بادشاهه پيري ڇٽڪا جو هنيا منهن تي ڇنڊا لڳس ڇرڪ پئجي ويس شراب کي اڇلي ڀڳو. فريد الدين چيو ڪيڏي شادي ٿي هلئي. چئي ٿو پير منهنجا بادشاهه جيلاني جناب موسيٰ کانئسن خارجي سي ٿيا خر خراب سڻي سواليء سڄڻا اچي غوث گلاب سمتني شتاب ڪرڪ مار مريد تي. الله اڪبر ٽڪر ۾ ڀڳو منهن کي ڪاراڻ هنئي ٽنگون ٽالي ڪري باب المراد اڄ به بغداد ۾ لکيل آ باب المراد. معنيٰ مرادن جو در وڃڻ مومنن جو ڪم آ، دستگير پاڻهي مرادون پاري ڇڏيندس. ٽڪر ۾ ڀڳو آيو، اکين ۾ لڙڪ، پائي پاند ڳچيء ۾. اڱڻ جي به اچن اوگڻ عيب ڪجايون ڍڪڻ ٿي ڍڪجن توڙي لک هجن رب معافيون ڏجان مينڌرا. هٿ ڪونه ٿا کڻو اڃا سائين جيلاني وڄائيندو پاڻ انشاء الله. ملڪ انشاء الله توهان سائين پاڻي توهان کي سڌو ڪندو، اهو ڏاڙهيء سان سڌا ٿيو ئي نٿا. پر ماشاء الله ڏاڍي سٺي جماعت اچي وئي، سوير کان وٺي ويٺا آهيو، خدا ڪندو ٻنهي جهانن ۾ ٻيڙا پار. ٻاهر بيٺو سائين کي ٻڌايون، سيد سخي پاڻ فرمائي وٺي اچوس. وٺي اچوس تو صاحب زادو سپرين. ٻانهون ٻڌي ٿو. چئي ٿو تون صاحب زادو سپرين، آئون نسورو نوڪر. سائين بيحد ڪيان بندگي، هٿ ٻڌي حاضر، مون تان مير نظر، ڪريم لاهج پاهجي. سائين وري ٻچڙا ويٺا اٿس انهن کي چئو. چئو ڇو نٿا؟ اهو چئجو تون صاحب زادو سپرين، آئون نسورو نوڪر، بي حد ڪيان بندگي، هٿ ٻڌي حاضر، مون تان مهر نظر، پريم لاهج پاهجي، ولايت سلب ٿي چڪي هيس، ختم ٿي وئي هيس، پر پيرن تي ڪريو، دستگير ولايت واپس ڪري ڏني. معلوم ٿيو ولايت ملندي به عبدالقادر جيلاني جي طرف آهي، پر جي کسجي وڃي، معنيٰ کسجندي به آهي ته کسجي وڃي ته ٻئي در تان ڪانه ملندي، وري به واپس ٿيندي ته بغداد واري سيد جي طرفان ٿيندي. مون سندن هڪڙي منقبت ٺاهي آهي درگاهه ديسو شريف ۾ پڙهي هئم. جي اجازت ڏيو ته ٻڌايان پوء سائين کي تقرير جو چئون. سنڌ هند عرب عجم غوث جو ٿا مڃين قدم. سائين مان به انهيء جو غلام هان. الله حياتي ڏيو سڀ پڙهو سخين جي در تي آيو ٻيڙا پار. سنڌ هند عرب عجم غوث جو ٿا مڃين قدم. سائين مان به انهيء جو غلام، مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام، جيلانيء کان جيڪو آ ڦريو، هڪ نه دفعو ڪيئي دفعا سو آ ڪريو. سنڌيء ۾ چون ڪنڌ ڀر ڪريو. ڪنڌ ڀر گهڻا دفعا ڪريو پر جڏهن عقل اچي. جيلانيء کان جيڪو آ ڦريو. هڪ نه دفعو ڪيئي دفعا سو آ ڪريو. ان کي گهرجي ڇڏي وهم. هتڙي چوي ٿيندس رحم سائين مان به انهيء جو غلام هان. مريدن تي ڪرم آ وڏو، نٿو ڏسي سگهو آ جڏو، ڇو نه چوندو کلم کلم. هڪڙو آهي غوث اعظم، ڇو نه چوندو کلم کلم. هڪڙو آهي غوث اعظم، سائين مان به انهيء جو غلام هان. اصل ۾ هڪڙو اصول آ، لقب جيڪي آهن. خدا جي طرفان جيئن محبوب سبحاني اهو لقب آهي باچا پير جو. مون کي هڪڙي چيو سائين معنيٰ محبوب سبحاني ٻيو سڏرائي. مان چيو سڏرائي ڇو سڏرائي؟ جڏهن اهو لقب سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ وڃي ٻهراڙي ۾ ڪنهن کان پڇندين ته محبوب سبحاني چوندو معنيٰ باچا پير. يا ته لقب ڏيڻ ڪونه ٿا اچن، کٽي ويا آهن نه، پوء چيو ڀلا ٻيا لقب کڻو، پر مان چوان ٿو لقب ٻين جي ۾ ڀلي هٿ وجهو، پر غوث اعظم اها شخصيت آ، جنهن جي پاسي کان به لنگهندي الله تعاليٰ جي اهڙي ناراضگي ٿيندي جو ڳوليو لڀندي ئي ڪونه. دستگير باچا پير هڪڙو، غوث اعظم هڪڙو. ۽ سبحاني محبوب اهو منصب آ، اهو منصب به مليل آ ته دستگير بادشاهه پير سيد عبدالقادر جيلاني کي. آ ڏاهري عبيد الله عرضدار، ان سان ٿيندو هتي هتي مددگار. ڏسندس مان سندن حرم، مون لا آهي باغ ارم. باغ ارم ايران ۾ هڪڙو باغ آ ڏاڍو سهڻو پر مان جو ايڏي ڇو وڃان ڏسندس مان سندن حرم مولا آهي باغ ارم سائين مان به انهيء جو غلام آهيان. انشاء الله تان در تي ۽ مان ڪل ٽيون ڏينهن هڪڙي ڳالهه پئي پڙهي توهان کي ٻڌايم ان جي ڪري نه رڳو مان سائين جي ڪري ٿو توهان کي ٻڌايان خدا ڄاڻي ٿو منهنجي دل کي. جي مان منافقت ڪيان ته خدا جي مون تي لعنت. مان ان ڏينهن پڙهيو پئي علامه جلال الدين سيوطي رحمة الله عليه جو جنهن کي 75 ڀيرا نبي سائين جي زيارت ٿي هئي. ظاهر ۾ هيئن ان جو هڪڙو ڪتاب هو الجامع الصغير حديث جو. ۽ اسان وٽ به لائبريري ۾ آهي اهو ڪتاب. هڪڙو شاگرد سائين وٽ ويو، مان سائين وٽ پڙهيو هوس. پوء ڪنهن چيس ته بس سائين ته پڇاڙي واري عمر ۾ نڪرندو ئي ڪونه هو، تون ڪٿو چئين مان سائين وٽ پڙهيو آهيان. چيائين ڪونه نڪرندو هو، ٻڌو ڪونه نڪرندو هو، علامه جلال الدين وڏو محدث هو، لک کان مٿي حديث ياد هئس، پر جڏهن سيد در تي ايندو هوس نه ته جلال الدين سيد جي ڪري پاڻ اچي در کوليندو هو. ٻڌو. وقت جا وڏا وڏا بادشاهه اچن در نه کولي. پر جي هڪڙو سيد هو جنهن جو نالو هو محمد يوسف. ان اچي در ٺڙڪايس چيائين ڪير؟ چيائين سائين محمد يوسف سيد آهيان. چيائين قبلا بادشاهن کي به موٽايو اٿم پر توهان جي صدقي ته اسان کي گنج مليا آهن. ايترو وڏو عالم پوء به سيدن جو خيال. اها تهذيب سان توهان جي مٿئون لازم آ پر جي ڪٽر ۽ مجاهد ۽ سني هجي الله تعالي بد مذهبن کان توهان اسان کي بچائي. اسان کي گهڻا چوندا آهن سائين توهان جي مولوي جي ڪيو توهان اهل بيت کي سيدن کي ڪونه ٿا مڃو. مان چيو اسان جو امام احمد رضا بريلوي طالب جوهري وڏو شيعن جو مولوي آ، ان پنهنجي تقرير ۾ چيو ته راڄن شعر ٺاهيا آهن پر امام احمد رضا جيڪو شعر ٺاهيو نه ڪهڙو؟ تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. سائين تان ته نور هو پر هي تان جو ٻچو ٻچو به نور آ. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. تو هي عين نور تيرا سب گهرانا نور. سائين وارن ڏي ڀلي اشارو ڪري چئو تو هي عين نور تيرا سب گهرانا نور. اري بي آخري شعر آ سائين وڏا اچي ويا آهن آخري شعر ٻڌو ته مان اٿان. بي اجازت ان ڪي گهر جبريل ڀي جاتي نهين بدر والي جانتي اي ڏسو شان اهل بيت. بابا ويهي رهو ويهي رهو ويهي رهو سائين سردار صاحب قابل عزت آهن اهي اچن پيا تان ويهي رهو. مان چوان ٿو سڄي دنيا جا شاعر ڪٿي ڪيو. ڀان سعيد آباد کان شروع ٿيو، شاهپور مورو، نواب شاهه، هنن جي هي مولانا احمد رضا جو ڀاء آ حسن رضا، چئي ٿو محبوب تنهنجو گهراڻو اهو جو بي اجازت ان ڪي گهر جبريل ڀي جاتي نهين قدر والي جانتي هي عز و شان اهل بيت. ويهي رهو ويهي رهو سائين خوش ٿيندا ان ۾ تان ويهي رهندو. هي مدرسو ٻڌو مدرسن سان تعاون ڪيو. مان توهان جي خدمت ۾ گذارش ڪيان ڇو ته اسين پاڻ مدرسن وارا آهيون. مدرسن سان تعاون ڪندا ڪيو. طالبن جي وڏي عزت اٿو. هڪڙي ڳالهه ٻڌايان، انشاء الله پوء بس ٿو ڪيان. هڪڙو طالب هو، پراڻي دور ۾ هڪڙي واڻيي وٽ ويو، غير مسلم وٽ. ان کي وڃي چئي ته مان طالب آهيان، رات جو ڪتاب پڙهان ٿو، پر مون وٽ پئسا ڪونهي، غريب آهيان، تنهنجي دڪان جي رات جو چوڪي به ڏيان ۽ ڪتاب به پڙهان، بس مون کي ٻيو ڪجهه نه، رات جو ڏيئو ٻاري ڏجان. ڇا ڪريان؟ ڏيئو ٻاري ڏجان ته مان ويهي ڪتاب پڙهان. واڻي چيو ٺيڪ آ ڀلا. رات جو ٽائيم آ، هڪڙي رات ٻي ٽين ڏينهن. ڪجهه ڏينهن کان پوء واڻي چيو بابا هاڻي مون وٽ پئسا ٻئسا ڪونه اٿئي. ماٺ ڪري تون ٻئي هنڌ وڃي ڪٿي بندوبست ڪر. ان طالب جي اکين ۾ لڙڪ آيا. رنئي، اي ٽرٽي وارو! سڏ ڪئين، خبر اٿئي ڪنهن کي؟ چئي پيو زحال خويش حيرانم اغثني يا رسول الله. او منهنجا محبوب سائين مان تنهنجي حديث ٿو پڙهان. سنڌيء ۾ ڀلا ٻڌائين فارسي متان نه سمجهو. جهولي منهنجي آهي خالي جهولي ڀر يا رسول الله. ۽ مان به چوان توهان به چئو. جهولي منهنجي آهي خالي جهولي ڀر يا رسول الله ناهي طاقت مون ۾ مالي سگهو ور يا رسول الله پڪاريان ٿو پنهل توکي کڻي هٿڙا مديني ڏي ٻڌي ٻانهون ڪريان دانهون تنهنجي در يا رسول الله. اڳي مسلمانن کي تڪليفون اينديون مديني منهن ڪندا ها اڄ به تڪليف اچئي يقين ڪامل سان سائين کي سڏ ڪري ڏس. اک ٻوٽي نهاري ته مديني جا سائين مٿان بيٺا آهن. پاڻ فرمايو طالب ڇا لا پيو روئين؟ قبلا پيسا ڪونهي ڪٿان ڏيئو آڻيان ڪٿان مال آڻيان؟ سائين فرمايو محمود غزنوي بادشاهه وٽ وڃ ان کي مون مديني جي مير جو نياپو ڏي. مون کي سرڪار موڪليو آ. چئي ٿو سائين بادشاهه آ، متان منهنجي ڳالهه نه مڃي. پاڻ فرمايو نشاني ڏجانس. ڪهڙي؟ ته رات جو سمهڻ جي ٽيم تي 300 ڀيرا صلات پڙهي سمهندو آ. ڪنهن کي به خبر ڪانهي پر ڪجهه ڏينهن ٿي ويا آهن صلات ڪانه پڙهي ٿس، وڃ ان کي منهنجو پيغام وڃي ڏي. بادشاهه وٽ آيو، بادشاهه مديني جي سائين موڪليو آ، اڳي وڏا ماڻهو طالبن جو قدر ڪرڻ وارا، اٿي بيهي ٿو چوي، او طالب جيڪو گهرڻو اٿئي گهر، ڇو ته هي سڀ خزانا مون کي مديني جي سائين جي صدقي مليا آهن. مدرسن جي هيلپ ڪيو اتي دين جا مجاهد حافظ عالم تيار ٿيندا. سائين جن هتي ڏسو نه سائين جن جي هر جڳهه تي مدرسو اهو مدرسو سهڻي سيد عاشق علي شاهه بادشاهه جيلاني ان جي محبت هئي دين سان علم سان ته ڀلي مدرسا کلن ماڻهو دين پڙهن علم سکن اڄ انهن جي هن مدرسي شريف تي مان مسڪين به آيس تهي به آيو الله جي حبيب جا ٻچڙا به اچي ويا آهن انشاء الله.